يلا. اوف ضباب. أخص حاجة الحين لما ألعب بهذه الشخصية، لا فيها أسلحة زي الناس ولا فيها رصاص. اي شخصية؟ بنت. روح بدلها بدلها. كيف؟ يمديك تبدلها. لا لا، دحين اجباري القصة، اجباري العب بها مسمى عديل ما ادري. تخزينة. دحين اديكم تخزينة حقي، وقف. يا ابني الحين قتلتك انا. كم رصاصي ابشرك. امي على ابو تخزينة كيف؟ السيف جيم ما يروح المفروض من كمبيوترك، انت لما اشتغلت لعبه ما يجيك ال cloud تختار لا ال cloud. لا ما الله يعين على معاه ومعاه. عارف ما انت في القصة يعطونك بعدين تلعب بنت. يا هون عطوني ذحين احب ولا جيت له. بس فين المهمة حقها؟ اخ موتوا. ماشي ناس الحين. الحين ما ادري لو انزل المدينة انا بمطايرة بدي 5 نجوم بقديني احمر، شي يفرعوا لي الحكومة شي يموتوني. حكومة ما اعتقد يفرعوا له. المشكلة كل اللي في المدينة موادم اللي يلعبون اجنب عليهم قاعد. الاخضر واليابس. كيف انا رايي جيش. حتى هذا ادمي هرب، لاعب من اللي في الاونلاين. ملطومة. بعض الهدوء، بعض الهدوء. هيا الشاطئ، الشاطئ. خمدة أنا مقحبة، خمدة. عندنا مقحبة خمدة. الله على اسلحة انا لكمة واحدة يبلع بس. خلونا نلعب اونلاين. تبع حلال اسرع عني. فجرني واحد في الخريطة وانا قاعد احارب الحكومة. الحين ارجع له، انتقم مني مسكين. رجع يدعسوني. ايه رجعوا ينتقمون مساكين. رجعوا ينتقمون منا. مطيرة قد فجرها. كيف ملصة منه؟ الهنجر على طول. والله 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 رجعوا، والله رجعوا، والله رجعوا. حرام. لكن الحين اقهرهم. معاه مدبب اللي يطير يا اخي، هذا مو رجول هذا يا اخي. وقف وقف، انا شغلتي مع الحكومة. ايوه هنا اخر مرة انا تعقدت، الحين اتذكر. كيف الحل؟ لحد ما يبغى وقف. ما مسلح معي ربي. عابل حندرت له قرح مدبب حقه من بازوكا. اسرع عني يا مش حاربك. ها ما هو جاب لي هذا. هذا فعلت راينر، خليني مرشش قنابل. لا حول. لكن الميكانيكي قريب. ما يموت. ها الله. طيب كيف افتح؟ محل مع مهكرين هذولا. يا ربي. شغلة. مهكر ما يموت، مهكر ما هو اسوي ابوه. تعال موتني دحين، ها مو تغش. ها مهكر انقهر دحين، اريت انقهر دحين مهكر. عبلع ما غشه مني. هيا انفضحت الفيديو يا بغلة. ها تعال صنايعي ذا انا في يمت والله قهر. اثار كلهم طاردوا ورا قاعدين ثلاثة في الخريطة طارد هو يا. عليك مدري عن من ركبت. هذا شو يصلح بيننا؟ اي ركبنا مثلين سوا لكن محاربة. تمام. والله مصورة فيديو الحمد لله قاعد، بس هذا مثالي. ها اوه انقطع ال game والله.